feel pain in your head and you feel a weight on your shoulders, if your heart beat faster, if your stomach is always upset, if you have nightmares. Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh, dear sisters and brothers. In this video, I will inspire you with a prayer that will reverse the magic and return it to the magician. So this ruqya, Arabic, Urdu, and different language, which is very powerful. So if you feel pain in your head and you feel a weight on your shoulders, if your heart beat faster, if your stomach is always upset, if you have nightmares, if the medicine does not work for you, if your medical reports are completely clear, if you see different shadows on your home, so understand that you are under the influence of magic and jinn and demons. So now I pray and you listen this ruqya, you will be completely fine, inshallah kareem. So now I recite this ruqya. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم.
سقاني الحب كأسات الوصال فقلت لخمرتي نحوي تعالي ساعت ومشت لنحوي في كؤوس فهمت بسكرتي بين المبالي فقلت للسائر الأقطاب لموا بحالي وادخلوا أنتم رجالي وهم واشربوا وأنتم جنودي فساق القوم بالما في ملالي شربتم فضلتي من بعد سكري ولا نلتم عدوي واتصالي مقامكم العلا جمع ولكن مقامي فوقكم ما زال عاليا في حضرة التقريب وحدي يصرفني وحسبي بالجلال أنا البادي وشاب كل شيخ ومن ذا في الرجال يعطي مثالي كساني خلعة بطراز عزم وتوجني بتيجان الكمال وأطلعني على سر قديم وقلدني وأعطاني سؤالي وولاني على الأقطاب جمع فحكم نافذ في كل حال فلو ألقيت سري في بحار لصار الكل غور في الزوال ولو ألقيت سري فوق نار لخمدت وانتفت بين الرمال ولو ألقيت سري فوق ميت لقام بقدرة الله تعالى وما منها شهور أو دهور تمر وتنقضي لا تالي وتخبرني بما يأتي ويجري وتعلمني فاقسم عن جدال مريديهم وطيب واشطح وغني وفعل ما تشاء فالاسم عليه مريدي لا تخف الله ربي أعطاني رفعة نلت المنالي تبولي في السماء والأرض دقت وشاء السعادة قد بدالي بلاد الله ملكي تحت حكم وقتي قبل قلبي قد سفالي نظرت إلى بلاد الله جمعا كخردلة على حكم اتصالي درست العلم حتى صرت قطبا ونلت السعادة من موت الموالي فمن في أولياء الله مثلي ومن في العلم والتصريف حالي رجالي في أواجرهم صيام وفي ظلم الليالي كاللآلي وكل ولي له قدم وإني على قدم النبي بدر الكمال نبي هاشمي مكي حجازي مهجدي بن الموالي مريد لا تخواج فإني عزوم قاتل عند القتال أنا الجيلي محيي الدين لقبي وعلامي على رأس الجبال أنا الحسني والمخدع المقام وقدامي على عنق الرجال وعبد القادر المشهور اسمي وجدي صاحب العين الكمال تقبلني ولا تردد سؤالي أغثني سيدي انظر بحالي میں پڑھتا ہوں مدرا علی مرتضی دا پڑھو دل یقین سے درود مصطفیٰ دا مردان شاہ علی ضرب زور سے لگا عنایت پر سوار ہو گیا اب شہنشاہ اللہ لائدہ پڑھ گیا مرتضی سبحان اللہ کو پڑھ کے کمر باندھ لیا گیا سنجوگ جللہ کیا اب لگا تحیت للہ ڈالو یہ تعلیم طرح کے قسم شیلی اٹھا لیا فکریشن کا ڈال ساللہ کل اللہ واحد کرنے سے میں پڑھا قل اعوذ برب الناس کی کمال دی صفا یا مزمل یا قہار قتی ترکش میں پاو تین وزے تن کی گرجری لگا امیر المؤمنین کمر باندھ کھڑا ان اللہ پڑھ کے جبرائیل بولا لا الہ الا انت میکائیل کو بولا سبحانک اسرافیل جلدی پھر پائیں کنت من الظالمین یا تن کا بھیڑو یا بدو مدد کو محمدی کا اسم اعظم لست خواجہ ویس کرنی کل نبیوں کے آرا خواجہ خزرائیں جو بحروں کے بلا چڑے میرا محی الدین کی غوث کے بادشاہ فرید شکر کا جو خواجہ قطب کو بلا آدم تے نبی نوح دبریا شعیب کو بلا یعقوب دے ادریس یوسف بساتا تر چڑے ابراہیم اسماعیل کو بلا موسیٰ توریت لے کاشا کو پکڑ لا عیسیٰ انجیل بغل میں یونس بساتا سلیمان زبور لے داود آ گیا چڑے سارے مرسل نبی جی کا حکم تھا دل دل پر ہوئے سوار لا فتح کو بھر کو درست کیا رستم بھی کہاں پتا محمود کو کیا کہ جو دیموں کا بادشاہ رام چندر ناتھ کو شاہ شرف باندھ لا جو سرت گرو گورکھ پہ جسرت گرو گورکھ پہ بو علی کا پیرا تھا کٹ چہل کا پڑھ کر رام کو بلا سیتا کلیا باندھ رام کی سواد اثر کو کیا کہ لنکا کا بادشاہ 12 امام حضرت چڑے دوہا جوگی اسماعیل رام چندر جی کو قید کر دیا لونا چماری لنکا دے ٹوٹ دے دوہا نانک پکڑ مردانہ پکڑ دیو کی طرف جا دیو پری جن بو سب چڑے لو کو باندھ لا کا کی کو سبھی من مداری مدار کا چندری پھرمنی نظر بدی کو پل میں ہٹا اوتوں کا بدن باندھ گنڈا تویز باندھ لا بینا سبھی کو قید کیا بدوخ کی مدد اللہ نارو موکل سبھی جو گنا کو زنجیر پا 6 راگ 36 راگنیاں حضور میں بلا سید احمد کبیر سب ڈائنوں کو باندھ لا سانپوں کی زہر کیل بچھو بھی تڑپا باسنی کو پکڑ باندھ ڈنگی سبھی چیز کا سلیمان بیٹھ تک دیموں کی طرف جاتے ہو پری جنبو سب چڑے کو باندھ لایا سایہ بھی باندھ جو زغیر میرا رائن بھی یاد کریں جی کمدرہ جنگ چڑے بھوکت جگنا ہوا کریں گے تیری مدد دستگر بادشاہ تو مدد سبھی رن کرانے جاتی میزاتی تلوار کو سبھی کو مندلا دیار سبھی پانچ زمین میں رہا رزاق الحمد و حمدود کو مصطفیٰ کو خدا کو حکم سلیمان کا تخت حضرت علی کا مطلب بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی ولی اللہ برحمتک یا ارحم الراحمین اللہ بادشاہ محمد ہے وزیر علی صاحب دمدلا دعوان دستگیر علی دانارا جی تھلے کے سبھی نبیاں تھیں جد گھوڑے کی رکاب میں پیر درو پہلے میری مراد حاصل کرو نالی دلاما میں درخواست کی زدہ بڑا میرے لحاظ لکو رکھا سب لاواں نو قید کیتا جنہاں نو قید کیتا ہنومان دی چوکی نو قید کیتا جنہ جندرا ماریا واتنا کلیا وحق یا بدو حبا کہ یا علی یا علی یا علی درک نبی بسم اللہ جتنے بھی دوست احباب یہ دم سن رہے ہیں سر سے لے کر پاؤں تک جو ہے دونوں ہاتھوں کو پھیر کر جو ہے یوں جھاڑ دیں انشاءاللہ الکریم اللہ تعالیٰ کے فضل و کرم سے آپ کے اوپر جو کچھ بھی اثرات ہیں وہ انشاءاللہ جل کر راکھ ہو جائیں گے اور انشاءاللہ الکریم آپ شفا یاب ہو جائیں گے